ناظرين پاڪستان پنجين ٽي ٽوئنٽي ميچ ۾ نيوزيلينڊ کي شڪست ڏئي ڪاميابي حاصل ڪري ورتي آهي. ڪرائسٽ چرچ ۾ کيڏيل سيريز جي آخري ميچ ۾ پاڪستان پهريان بيٽنگ ڪندي نيوزيلينڊ کي 135 رنسن جو هدف ڏنو. نيوزيلينڊ جي سڄي ٽيم 18 اوور ۾ 92 رنسن تي ڍير ٿي وئي. گلين فلپس 26 ۽ فين ايلن 22 رنسون ٺاهي سگهيا. پاڪستان طرفان افتخار احمد 3، محمد نواز ۽ شاهين آفريدي 2 2، زمان خان ۽ اسامه مير 1 1 وڪيٽ ورتي. ناظرين هڪ ڀيرو ٻيهر اوهان سان اهم خبر شيئر پيا ڪيون پاڪستان پنجين ٽي ٽوئنٽي ميچ ۾ نيوزيلينڊ کي شڪست ڏئي ڪاميابي حاصل ڪري ورتي آهي. ڪرائسٽ چرچ ۾ کيڏيل سيريز جي آخري ميچ ۾ پاڪستان پهريان بيٽنگ ڪندي نيوزيلينڊ کي 135 رنسن جو هدف ڏنو. نيوزيلينڊ جي سڄي ٽيم 18 اوور ۾ 92 رنسن تي ڍير ٿي وئي. گلين فلپس 26 ۽ فين ايلن 22 رنسون ٺاهي سگهيا. پاڪستان طرفان افتخار احمد 3، محمد نواز ۽ شاهين آفريدي 2 2، زمان خان ۽ اسامه مير 1 1 وڪيٽ ورتي.